خاندان نے میں بیان شروع کر ݙتا۔ خاندان بنو ہاشم دے ݙو ایسے شہزادے ہن جنہاں دا دنیا تے آوݨ، آمد، نزول ثبوت ہے جو اس پاک گھر دا بشریت نال تعلق نہیں۔ اے نورانی مخلوق ہن۔ انہاں دی غرض ہدایت ہے۔ کیڑھے کیڑھے شہزادے اور کیسے انہاں دی آمد؟ علی دا پتر محمد حنفیہ۔ جناب خولہ شہزادے دی والدہ دا نام نامی ہے۔ ٻہہ ونڄو تاں اچھی ڳالھ ہے۔ یار، تھوڑا جیہا اگر تساں سخاوت دا مظاہرہ کرو ہا چا، تے ایویں ادھا ادھا قدم اڳاں تھی پوو ہا، ٻیٹھی جاہ تے، تے کافی سارے لوگ نال ٻہہ ونڄن ہا۔ ایویں ذرا تھوڑی جیہی ایویں وسعت، ایویں ٻیٹھی جاہ تے، ایویں ٻیٹھی جاہ تے۔ 5 منٹ اچ ٻیٹھی جاہ تے۔ چلو، دور توں مومن آئن، انرجی خرچ کر کے آندن، سفر کر کے۔ ایویں ٻیٹھی جاہ تے ہک ہک قدم، کوئی فرق نہیں پوندا۔ ذرا تھوڑی وسعت، بھائی ہن تہاݙے، مومن بھائی ہن، عزادار ہن، کتنا ثواب تے، تہاکوں جگہ ݙیسوں چا کتنا ثواب۔ ایویں ہک ہک قدم ٻیٹھی جاہ تے، کجھ نہیں ہوندا، کجھ نہیں ہوندا۔ شب عاشور ہے۔ شب عاشور ہے، سارے لوگ شامل تھی ونڄن۔ ایویں ہک ہک قدم، ہک ہک قدم، اے وی تہاݙا صدقہ جاریہ، عبادت ثواب ہے۔ ایویں اے جاہ کافی خالی پئی، تھوڑے جیہے میں۔ ݙیو چا، ݙیو چا، ݙیو چا موقع، ݙیو چا۔ ݙیو چا موقع، ایویں ادھا ادھا قدم میرے پتر۔ ہاں، ہاں۔ سخاوت کرو نا، سخاوت کرو یار۔ تھوڑے جیہے۔ ایویں ہک ہک قدم، جاہ بݨ ویسی۔ ݙیکھو کافی جگہ بݨ ڳئی ہے تہاݙی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، محمد و آل محمد علیہ السلام، بلند تر صلوات۔ بھئی، ہݨ میں ایہو کجھ کر سڳدا ہاں تہاݙی محبت اچ۔ مہربانی کیتی ہے سامعین نے، ہݨ گزارا کرو پچھلے مومنین توں۔ محمد حنفیہ، جیندا ظہور، جیندی آمد بشریت توں علیحدہ۔ کتاب دا نام ہے الدمعۃ الثاقبہ، اردو ترجمہ ہی ہو چکا۔ میݙے تاں ڄمݨ توں ہی پہلے فوت ہو ڳیا۔ تے عراق دے عالم ہن، علامہ باقر نا۔ توجہ فرمائی میں نے۔ یقیناً انہاں لوگاں نے کیا غلط لکھݨا ہئی، جو حقائق ہن ایں گھر دے انہاں بند کر ݙتے، میں تہاݙی نذر کریندا۔ جناب خولہ شہزادے دی والدہ دا اسم گرامی ہے۔ ہݨ وقت نہیں، ورنہ بی بی تے ہک انفرادی مجلس the matter تاریخ اچ موجود ہے۔ کافی عرصہ اے شہزادی، بھئی ہݨ تساں میݙے پاسے ݙیکھو نا، کافی عرصہ اس شہزادی دی گود خالی رہی۔ ہک ݙینہہ مولا علی دی آمد تھئی ہے گھر۔ خوشبو امامت محسوس کر کے تعظیم وچ اٹھن۔ آقا فرمیندے نے، خولہ میں قدم رکھے، توں پریشان وی ہاویں، مایوس وی ہاویں، تے کہیں سوچ فکر اچ ہی ہاویں۔ نیاز مندی دے ہتھ ودھے سے احترام دے، آقا، تہاݙے گھر اچ تہاݙی کنیز نوکرانی بݨ کے آئی ہاں۔ خواہش ہئی میݙے دل اچ ہک کہ اللہ میکوں ہک پتر نہیں، حسن حسین دے نوکر دی ماں چا بݨاوے۔ ماء تاں میکوں روزانہ حسنین سݙیندن۔ جیں عورت کوں حسن حسین ماء سݙن، اوکوں ٻئے پتر دی کیا ضرورت ہے؟ میݙی خواہش ہے بھئی ہک حسن حسین دا نوکر آ ونڄے میݙی جھولی وچ۔ ہائے، ہائے، ہائے۔ تے میں فخر کراں تے شرف سمجھاں بھئی میݙا ہک پتر ای حسنین دی نوکری اچ ہے۔ منگݨ دے تاں رنگ ہن نا، منگݨ دا تاں طریقہ ہے نا۔ علی تسلی ݙے کے فرمیندن، پھر مایوسی آلی کیا بات ہے؟ گلہ شکوہ تاں تاں کریں ہا جو تیں منگا ہووے ہا تے ملݨ ای دیر تھئی ہووے ہا۔ دیر خود کیتی ہے، ناراضگی تے گلے مہݨے۔ پریشان نہ تھی، میں ہݨے تہاکوں بیٹا ݙینداں۔ اے ہݨے دا لفظ کتاب اچ ہیوے۔ اس توں وݙی ٻیا کیا دیانت ہو سڳدی؟ علم صاحب، شاباش، ہݨے تیکوں پتر ݙینداں۔ ہݨے تے پتر، ایݙی وݙی نعمت تے چشمے دا دن ہے۔ قریب تھیوو میݙے۔ بی بی خولہ قریب تھئے۔ توجہ بھائی، اگر کوئی گھر دے متعلق کہیں دے دماغ وچ کوئی غلط ڳالھ ہن، بے شک کڈھ ݙیو۔ میں انہاں دی آمد ݙسیں۔ سرکار نے وضع یدہ علی کتفہا۔ علی نے اپݨا دست اعجاز امامت یا ید اللہ چا آکھاں، بی بی خولہ دے مونڈھے تے رکھا تے فرمایا، احمل محمدا، میں ݙے چھوڑے، جھولی اچ آیا ٻیٹھے، چا گھن۔ میں تے نہیں نا لکھی کتاب۔ اے خان جی آہدے پئن، ساݙے کول کتاب پئی ہے، اساں ݙکھا سڳدے ہیں۔ تہاݙے خان گڑھ دے آدمی ہیں نا، بکھر آوݨ دی ضرورت ہی ختم ہو۔ خدا واسطے مولا دے نام تے بد عقیدگی کولوں بچو۔ قرآن دی قسم ہے، بد عقیدے بندے دا انجام شیطان آلا ہے۔ بد عقیدے بندے دا نتیجہ ابلیس آلا ہے۔ کوئی میری ڳالھ دی سمجھ آئی ہے یا کوئی نہیں؟ بھائی جی۔ بی بی ݙیکھن، محمد حنفیہ ماء دی جھولی اچ کھیݙدے ٻیٹھے۔ اے علی دا پتر ہے، محمد حنفیہ، جیندی آمد بشریت نال نہیں ملدی۔ علی دا پتر ہے، لیکن منصب امامت تے فائز نہیں۔ علی دے ٻچڑاں چوں امام صرف حسن حسین ہے۔ بھائی غلام، امام صرف۔ صلاحیت اچ کمی نہ عباس اچ ہے، نہ محمد حنفیہ اچ ہے۔ محمد عباس دی کار بات۔ متاں آکھو جو استعداد کوئی نہیں، لیکن فیصلہ الہی ہے بھئی امام صرف 12 ہوسن اور علی دے جڑے ٻچڑے ہن، او صرف حسن۔ غیر امام علی دا پتر ایݙی پاکیزگی نال دنیا تے قدم رکھدا پئے۔ تے جیڑھے علی دے ٻچڑے امام ہن، او بشر وانگوں آندن دنیا تے۔ نائیک صاحب، غیر امام۔ مہربانی۔ بھائی غلام حسن، پوری توجہ لیں دوست۔ ݙوجھا شہزادہ جیندی آمد بشریت نال نہیں ملدی، او امام حسن دا بیٹا ہے۔ ارمانوں کا شہزادہ۔ ایہو لفظ محفوظ کر گھنو جیڑھا میں شہزادہ۔ ہائے، ہائے، ہائے۔ ارماناں دا شہزادہ جناب قاسم۔ یتیم ہے۔ میں خضر عباس دی مجلس تے شہزادے پاک دا تذکرہ کیتا ہے، چونکہ اڄ تسلسل قائم کرݨ واسطے، چونکہ جیڑھیاں چیزاں آخری اتھاں رہ ڳئیاں ہن، کندے مقرر سمجھا۔ طبیعت ہے ساراں دی؟ اڄ شب صرف مصائب دی ہے۔ میں صرف اے بیان دے تسلسل قائم کرݨ واسطے بات ہے۔ چلو، انہاں لفظاں چ کہیں دا فائدہ وی تھی ویسی۔ کوئی بھلا، کوئی بھٹکا، کوئی پھسلا ہویا، کوئی سلپ تھیا ہویا بندہ، ممکن ہے کوئی شب دے احترام وچ، سمجھ آئی ہے یا کوئی؟ مقصد تے ایہو ہے نا، اتنی بڑی محنت دا اور کوشش دا نتیجہ تے ایہو ہے نا، ایمان عقیدہ دا۔ شہزادے دی والدہ آذربائیجان دے شہنشاہ دی بیٹی ہے۔ میں صرف گزرساں، چونکہ پہلے میں بیان کر چکا۔ یقیناً ایسے لوگ ہن جیڑھے اس مجلس وچ نہ ہوسن، بہت بڑا اجتماع ہے یقیناً، اور کچھ مخصوص لوگ ہن جیڑھے صرف عاشور سݨدن نا۔ فاضل بن عامر بن شیرویہ، اے نام ہے انہاں دا، مملکت دا شہنشاہ ہے۔ ست بیٹیاں، منتاں مراداں نال ست بیٹیاں دے بعد ہک بیٹے دا باپ بݨا۔ شاہانہ ماحول ہے بھئی، منتاں دا تے ہک پتر تے بادشاہ دا ست دھیاں دے بعد۔ بڑے نازاں تے بڑے لاݙاں چ پلے۔ اکھ کھولی اس شاہانہ ماحول اچ۔ شکار دا شوق، شکار سامݨے تھیندا ݙٹھا، شکار دا شوقین، شہزاداں دے پسندیدہ مشغلے ہوندن، ہابی۔ مس پٹدی پئی ہے، وزیراں مشیراں نوکراں نال رعایا نال شکار تے ڳئے، بھڄدے گھوڑے توں ڈھٹھے، مر ڳئے۔ نوکراں نے بڑے ݙر ݙر کے وزیراں نے بادشاہ نوں اطلاع ݙتی، تہاݙا بیٹا جی اللہ کوں پیارا ہو ڳئے۔ توجہ۔ اس آکھیا، میت چا کے نہ میݙے محل اچ رکھو، دفناوݨ نہ ݙیندا، میکوں پتر زندہ کر ݙیو۔ صفدر پیر، مجیب خان، کون؟ حکیم سݙو۔ بیٹا زندہ چاہیدے میں۔ حکیم سݙو، بادشاہ سݙو، معالج سݙو، جالینوس سݙو۔ او آکھیا، بھائی، موت دا علاج کہیں کول نہیں۔ آکھے، کوئی رستہ؟ آکھے، جی ہاں، عیسیٰ نبی مردے زندہ کردا ہے۔ عیسیٰ چلے ڳئے آسمان تے، اللہ چا کیتا۔ یہودی پھاسی پئے ݙیندے ہن عیسیٰ کوں، اڄ تک زندہ ہن، موجود ہن۔ او بھائی، تہاݙے پیر بھائی ہن، تہاݙے 12ویں امام دے انتظار وچ بیٹھے ہن۔ پیر بھائی ہن۔ اس توں وݙی تیری کیا خوش بختی ہو سڳدی ہے جو توں عیسیٰ نبی دا پیر بھائی ہیں؟ کیا مقدر ہے، کیا مقدر ہے، کیا نصیب۔ عیسیٰ دے بعد او آکھے جی آقا محمد ہن، سردار ہن او عیسیٰ دے بھی۔ او بھی دنیا توں چلے ڳئے۔ اس آکھیا، یار میں بادشاہ ہاں، ہر نبی دے وصی ہوندن۔ توجہ، آفتاب نبوت غروب کر ڳئے نا، قمر امامت تو موجود ہوسی۔ انہاں آکھیا، جی او تاں علی ہن اور او بھی شہید ہو چکے ہن۔ اس آکھیا، سوچ کے ڳل کرو، نبی دا ہک وصی نہیں ہوندا، ہر نبی دے 12 وصی ہوندے۔ ہک علی قرب الہیہ چلے ڳئے۔ ہݨ پتہ کرو، فخیت بن سلام بڑا معتمد وزیر ہے اس دا۔ او آکھے، جی میں مدینے ڳیا مولا علی دے سفر قرب الہی دے بعد، میں بڑے محتاط لفظ استعمال کر رہا، کوئی کمزور لفظ نہ ہووے نا۔ توجہ بھائی، میں پتہ کیتا ہا اوں ٹائم جیڑھے لڳی اہم دورے تے، علی دے بعد مسند علی دے وارث، پیکر حسن و جمال، علی دا وݙا پتر حسن ابن علی۔ حسن ابن، ٻولو، ٻولو۔ اے میں بنیاد توں گفتگو شروع کیتی ہے شہزادے پاک تے، بھئی اگر اے تسلسل قائم وی رہوے مجالس وچ، تاں وت میکوں پچھاں نہ آوݨا پووے۔ وت اس توں اڳاں جیڑھیاں قاسم دے متعلق معلومات ہن، میں او تہاݙی نذر کریندا۔ امام حسین دی قسم ہے۔ چار پنج مجالس the matter میری نظر وچ ہے، صرف شہزادے قاسم دے متعلق۔ ترائے مجلساں دا مواد تاں شہزادے دے متعلق، شہزادے دی صرف جنگ ہی وے۔ کوئی میری ڳالھ دی سمجھ آندی؟ جی، انشاءاللہ زندگی باقی نصیب ہویا تو اے سلسلے سارے چلدے رہسن۔ حسن موجود ہن، موجود۔ مایوسی دے بعد امید۔ بادشاہ آہدے بھئی فوراً حسن کوں دعوت ݙیو۔ وزیر کوں آہدے جیسا گھوڑا چاہیدے میݙے اصطبل اچ کھول، جو سونا چاندی دل آکھے میݙے خزانے اچ۔ کجھ روایتاں چ ملدا ہے کئی سو، کئی سال گزر ڳئے، ایں پتر دا میت رکھوایا چا۔ او کہ میں دفن نہ تھیوݨ ݙیساں، ہوسی میݙا بیٹا زندہ۔ توجہ بھائی، مدت دے بعد امید لڳی بھئی زندہ کرݨ والی ہستی ہے مدینے۔ انتظار ہو سڳدا ہے۔ ہݨے ونڄ، ہݨے ونڄ پہنچ تے سرکار کوں گزارش کر، آون میکوں بیٹا جیوا ݙے۔ اگر او نہ آئے کل تک، تیکوں قتل کر ݙیساں، بیٹے دے نال سمیت۔ کمزور آدمی، بادشاہ دے سامݨے کمزور ہے نا ہر کوئی۔ بادشاہ دا حکم آئی، اے جرات نہیں جو ݙسیا وے ویندے ہفتہ لڳدا ہے۔ توجہ بھائی، معجزہ تاں میں نہ رکھدا۔ ٹر پئے گھوڑے تے چڑھ کے شہر دے ٻاہروں آئے۔ کافی دیر سوچیندا رہے۔ بھئی تاں ناممکن ہے کل تک۔ او بھئی، او تاں معجزے نال آ ویسن۔ میݙے ونڄݨ ونڄݨ تک ہی تاں ہفتہ درکار ہے۔ توجہ بھائی، جے نہیں تاں قتل ہوندا۔ ٻال میݙے یتیم تھیندن۔ توجہ، بڑا پریشان ہے۔ فوراً خیال آیس، ونڄݨ دی کیڑھی ضرورت ہے، خالص دل نال اتھائیں سݙ۔ خالص دل نال۔ توجہ بھائی۔ گھوڑا ٻدھس چا، شہر دے ٻاہروں ہک باغ ہے، وضو کر کے مصلیٰ وچھایا، سر سجدے چ رکھا۔ وسدیں اکھیں، ݙاڑھی ہنجوں نال لبریز ہے، بڑی التجا تے فریاد تے استغاثہ، حسن ابن علی، تہاݙے سہارے تے زندہ ہیں۔ بادشاہ دا بیٹے، مدت دے بعد امید لڳی اس، بیٹے دی والہانہ محبت رکھدے۔ مستان اتھاں آ ونڄ اگر اتھے۔ ہیں؟ اچھا، مولا خوش۔ توجہ بھائی، دوست احباب۔ غصے چ اگر دیر تھی ڳئی، میں قتل کر ݙیسی۔ بادشاہ کوئی پتر زندہ کر ݙے، میکوں محفوظ کر۔ اساں وقت تے فاصلے دے محتاج پابند ہیں، توں تاں زمانیات و مکانیات تے بھی امام ہیں۔ فقیر آہدے، میݙا سر اڄاں سجدے چ ہئی جو میکوں ایویں محسوس تھئے جیویں پورا باغ خوشبو امامت نال مہکݨ لڳا۔ جیو ملک صاحب۔ چمن چمن، کلی کلی۔ علی، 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 علی۔ نگر نگر، گلی گلی۔ علی، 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 علی۔ نعرہ حیدری۔ گھوڑا روکے حسن ابن علی۔ سر چا۔ آ ڳئی حجت دوران، آ ڳئے حجت دوران۔ پیریں تے ڈھٹھا۔ مولا کرم کیتا وے، نوکر کوں بچا گھدا۔ بھڄ پیا فوراً۔ بادشاہ سلامت، تبریک، تبریک۔ آ ڳئے حجت کائنات۔ کتھاں؟ ٻاہروں باغ اچ۔ اتنی تکلیف ݙتی سے، تہاݙے محل دی میں ڄاݨ ٻجھ کے مزید تکلیف نہیں ݙتی۔ باغ اچ جلوہ گر ہن، پتر دا میت چوا تے گھن آ۔ پوری رعایا آذربائیجان دی سلطنت، توجہ بھائی، تاں علیحدہ ریاست ہے، علیحدہ سٹیٹ ہے آذربائیجان۔ سیاݨے لوگ رابطے میں رہے، دنیا بہت ترقی کر ڳئی، انٹرنیٹ تے تفصیلات ݙکھائے آذربائیجان دے۔ اچھا، میں 1500 سال پہلے دی بات کر رہا ہوں۔ میت چایا، بادشاہ جناب حسن دے قدماں چ۔ لوگاں آکھیا، "ہلے پتر زندہ نہیں تے پہلے خوش ہیں تے غمی تے ختم تھی ڳئی۔" میں آکھیا، "پاگلو، پریشانی تے میری ختم تھی ڳئی ہے، جیڑھا چشم زدن چ مدینے چوں آذربائیجان آ سڳدے، اڄاں کوئی شک رہ ڳئے پتر دے زندہ؟" توجہ فرماؤ۔ بس، یقین ہو ڳیا۔ بس میں بیان سمیٹی ٻیٹھا ہوں۔ صرف تسلسل قائم کیتے میں، بیان دا تسلسل۔ سرکار نے میت تے پیر رکھا، تابوت تے، تابوت تے۔ قم بإذن اللہ و بإذن حسن ابن علی۔ بس ایہے لفظ ہن، تابوت دا ڈھکݨ خود بخود ہٹے۔ مسکراندا ہویا شہزادہ کھڑا ہو۔ السلام علیک یا حجت اللہ۔ السلام علیک یا ابن رسول اللہ۔ حجت زمانہ میرا سلام، شہزادہ رسول میرا سلام۔ توجہ ہے۔ پوری رعایا امام حسن دے قدماں تے، پوری رعایا۔ حسن مجتبیٰ، تیں ہک بادشاہ دا بیٹا زندہ نہیں کیتا، تیں پوری سلطنت کوں زندگی ݙتی ہے۔ سلطنت دا نظام معطل ہے۔ او جو ہر کوئی بادشاہ کوں تسلیاں ݙیوݨ وچ ہے۔ کتنا عرصہ تھی ڳئی حرم سرا کہیں چلھے چ بھا نہیں ٻلی۔ پوری رعایا تے سلطنت کوں زندہ کیتے۔ مہربانی کر محل چ آ۔ میں تہاݙے پیر گھٹݨا چاہنا۔ پوری فیملی ڳل اچ کپڑے، بادشاہ، بادشاہ دی بیوی، خاندان دی عورتاں۔ اپیل ہے، اپیل۔ جے شرف قبولیت بخشو تو۔ توجہ بھائی۔ جی، فرمایا، ݙسو، احسان عظیم کیتا ہوئے۔ تہاݙے کرم کوں زیب ہی ایہے چیزاں ݙیندیاں۔ احسان ہے تہاݙے کرم دا۔ میں چاہنا جو میں اس احسان دے بدلہ نہیں میں ݙے سڳدا، معاوضہ میں نہیں ݙے سڳدا۔ میری خواہش ہے جو میں اپݨی ہک بیٹی کنیز بݨا کے، نوکرانی بݨا کے تہاݙے حرم سرا چ بھیجاں۔ فرمایا، اوں ٻچی دا نام ݙس۔ آذربائیجان دا بادشاہ دے نام انہاں دا رملہ ہے۔ کیا نام ہے؟ رملہ۔ بیدار ٻیٹھے ہو، بات کرو۔ رسول دیاں بیویاں چوں ہک دا نام جناب رملہ ہاوے، ام حبیبہ جیکوں سݙیندے۔ اے او رسول دی وفادار بیوی ہے، جئیں نبی دے بستر توں اپݨے پیو کوں اٹھا چھوڑا۔ کوئی نہیں پئے سݨدے ٻیٹھے میں کیا تاریخ ٻیٹھا پڑھدا۔ تاں ٻیٹھی ٻیٹھا میں پڑھدا۔ پیو جو آیا نا بیٹی کوں ملݨ داماد دے گھر، تے نبی دا بسترا پیا ہئی خالی، ٹھک کے ٻہہ ڳیا۔ انہاں شوداں کیڑھا پتہ بھئی اے کون ہن تے کیسیاں مسنداں ہن۔ اوئے اڄ آلے بھولاں کوں نہیں پتہ۔ ایویں نہیں؟ ٻچی کوں اطلاع ملی، بیٹی کوں، بھئی باپ آ ڳئے۔ پہلے اطلاع ہی، او چاہ پاݨی دا انتظام کیتی کھڑی ہے نا، جیڑھا اس وقت روایات دی ہیں۔ ٻاہر جو نکلی جو پیو کوں ملا، خیر باپ جو ہے یار، جیسا بھی ہے باپ۔ ݙیکھے تے رسول دی مسند تے۔ کھواوݨ پلاوݨ بھل ڳیا۔ چہرے تے غصہ آ ڳیا۔ چھوڑ نا بسترا۔ اوں سمجھیا جو بھئی کافی دیر دے بعد میں آیاں تے ناراض ہے۔ او ٻچہ مصروفیات ہن تے ذمہ داریاں ہن تے سفر ہویا۔ اوں آکھیا، اے بات نہیں، توں بسترا چھوڑ۔ میری دھی، کوئی گناہ کیتم؟ ہا، گناہ کیتے۔ بستر ٻاہوݨ واسطے نہیں ہوندا، آرام واسطے۔ اوں آکھیا، بیٹھک تے کہیں خان ملک دا بستر نہیں ہے، معصوم دی مسند ہے۔ ہائے، ہائے۔ معصوم دی مسند صرف معصوم استعمال کر۔ توجہ نہیں فرمائی میرے کو، صفدر شاہ جی۔ معصوم دی۔ اچھا، نام رملہ۔ عقد اچ گھنو۔ میری بیٹی تہاݙے ویڑھے اچ ٻہاری ݙیسی، ساݙی بخشش دا سامان۔ عقد ہویا۔ توجہ۔ سرکار نال واپس مدینے آئے۔ سال دے بعد اللہ ہک بیٹی ݙتی شہزادی کوں، جیندا نام امام حسن نے فروہ مقرر کیتا۔ رملہ کوں سرکار سݙیندے ہن ام فروہ۔ ام فروہ۔ چونکہ فروہ جی، چونکہ وݙے بیٹے اور وݙی بیٹی توں کنیت مقرر تھیندی ہے۔ ہائے۔ اصل نام رملہ، توجہ، رملہ اور ربوہ، اے عربی دے لفظ ہن، اے بلندی دے معنی چ آندے ہن۔ فروہ خوشبودار پھلاں دے گلدستے کوں سݙا ویندے۔ سیاݨے لوگاں دی فدا بیٹھا۔ توجہ نہیں فرمائی میری؟ لفظاں دے معنی تہاکوں ݙسیندا بیٹھا۔ اچھا، سرکار نے رملہ سݙݨا چھوڑ ݙتا، پورے گھر اچ ویڑھے اچ ام فروہ سݙے ویندے۔ 2 سالاں دے بعد مشیت الہی بدلی، اے ٻچی اللہ کوں پیاری ہو ڳئی۔ سارا سارا ݙینہہ رووے آ شہزادی۔ کہیں گھر اچ آئی ہم جھاڑو ݙیوݨ، اللہ صلہ ݙتا، امام دی ہک بیٹی دی دھی بݨی، ماء بݨی ہے۔ پتہ نہیں کیوں ناراض ہوئے اللہ، او نشانی میݙے کول چلی ڳئی ہے۔ امام حسن آئن، جناب رملہ روندے ٻیٹھے، ام فروہ بیٹی دی یاد اچ روندی ٻیٹھی۔ کیا ڳالھ ہے میرا پتر، ڈسٹرب نہ کرو۔ آقا، پہلی خوش نصیبی ہئی تہاݙا حرم بݨ ڳئی ہاں، ݙوجھی خوش نصیبی ہئی تہاݙی پیاری ٻچی دی ماں بݨ ڳئی ہاں۔ پتہ نہیں میری نوکری پسند نہیں تہاکوں، او نشانی ہئی تہاݙی، او اللہ اپݨے کول ولا کیتی ہے سر۔ فرمایا، پریشان نہ تھی، اگر اوں بیٹی دے بدلے میں تیکوں ہݨے ہک بیٹا ݙے ݙیواں۔ بیٹا؟ تے ہݨے بیٹی دے بدلے؟ فرمایا، ہاں۔ 46 ہجری ہے، 6 یا 7 شعبان دا ݙینہہ ہے۔ سرکار اٹھن، اپݨا ہتھ ام فروہ بی بی the پیشانی تے فرمایا، پھیرا، تے فرمایا، ذرا جھولی دو تے متوجہ تھی۔ بی بی ام فروہ ݙیکھے تے جناب قاسم مسکراندے ٻیٹھے۔ توجہ فرمائی؟ نہ محمد حنفیہ امام، نہ جناب قاسم۔ آمد ݙٹھی وے کیݙی پاکیزگی نال۔ کیݙی پاکیزگی نال، کیݙی عصمت نال، کیݙی طہارت نال۔ تے اس گھر دے جیڑھے امام ہن، او تاں طہارت مطلقہ کلیہ دے مالک ہن۔ میں گستاخی کیتی ہے، جیڑھا کرسی تے ٻہہ کے میں پڑھے چا، بے وسی ہئی، 10 ݙیہاڑے تھی ڳئن نوکری اچ۔ جتھاں وینداں ہزاراں دے اجتماع ہن۔ او پھر انہاں سارے لوگاں کوں راضی کرݨ واسطے ٻہوں انرجی خرچ ہوندی ہے۔ تھکاوٹ دی وجہ توں ٻہہ ڳیاں، ورنہ اڄ والی شب اور کل والا دن اے نہ آرام دا ہے، اے نہ سکون۔ سائیں معاف کریسن میکوں، میں آپ کھڑا آہدا میں گستاخی کیتی، میں آپ کھڑا آہدا۔ بڑی شرم حضور شہزادی، 3.5 سال دا قاسم تھئے، او میں صدقے۔ اڄ مہندی برآمد ہوندی ہے نا، سیج برآمد ہوندی ہے۔ 3.5 سال دا قاسم تھئے، بڑی خوش ہے امام دے پتر دی ماں۔ امت دا جو ارادہ بدلے ظالم دا۔ انہاں وسدا گھر ام فروہ دا اجاڑ ݙتے۔ تیݙے ݙوجھے امام کوں زہر ݙے ݙتی نے۔ شاباش، شاباش۔ 10 محرم دی شب ہے۔ کتنیاں کتاباں تہاݙا دل ہے میں تہاکوں ݙکھاواں طرفین دیاں۔ صرف حسن کوں زہر ݙتی نے۔ جنازہ تیراں نال چٹا۔ میکوں رب دی قسم ہے، ام فروہ او بی بی ہے جیں حسن دیاں بھیݨاں نال رل کے اپݨے سرتاج دے جنازے چوں تیر چھکے۔ آہدی ہے میری قسمت۔ شاباش، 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 شاباش۔ 50 ہجری امام حسن کوں زہر ملی۔ 47 سال دی عمر اچ۔ کتنی عمر اچ؟ تریجھا ݙینہہ، 28 صفر، زہر ملی۔ 2 یا 3 ربیع الاول آئی۔ شوہر کوں تریجھا چوتھا ݙینہہ ہے، دنیا توں ٹرے۔ برقع پایس اور یاد رکھائے، ایݙی شرم حضور بی بی ہئی قاسم دی ماں، جو 50 ہجری توں 60 ہجری ہے، 10 سال دا عرصہ بݨدے۔ حسن دی شہادت تے حسین دے بے وطن ہووݨ دے درمیان 10 سالاں دا فاصلہ ہے۔ ایݙی شرم حضور بی بی ہئی، انہاں 10 سالاں چ حسین دے سامݨے آ کے صرف ترے دفعہ ٻولی ہے۔ کئی ڳالھ جو ہووے ہا نا، یتیم پتر کوں آہدی ہے، توں چاچے کوں ونڄ میݙی طرف لے۔ شاباش، شاباش، شاباش۔ سارا سارا ݙینہہ روندی راہوے ہا، او میں قربان تھیواں، اپݨے ݙکھاں تے پریشان۔ تے قاسم دی کوئی ایسی تربیت کیتی جو 10 محرم توں پہلے قاسم کوں یتیمی محسوس ہی نہیں ہووݨ ݙتی۔ امیر تاں امیر قاسم سݙیندے، ورنہ یتیماں کوں امیر سݙا ویندے۔ ساری ساری رات جاڳیا، متاں قاسم پاݨی چا منگے۔ سارا سارا ݙینہہ دروازے تے انتظار کریا، قاسم ٻاہر ہوویا، متاں میݙے قاسم کوں دیر تھی ونڄے۔ او میں صدقے تھیواں، او میں صدقے۔ کہیں کہیں ویلے پتر کوں نال لا کے وارث دی قبر تے ونڄ کے آکھے، حسن آیا کھڑے، ایندے کول قسم چوا کے پچھ، ایندی خدمت اچ میں کوئی کمی کیتی ہے؟ او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں۔ حسن، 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 میں کوئی یتیمی محسوس کوئی نہیں ہووݨ ݙتی۔ صرف ترے دفعہ ٻولی ہے سامݨے آ کے، صرف۔ کیݙی شرم حیا دی مالک شہزادی۔ تریجھا چوتھا ݙینہہ ہے، حسن کوں زہر ملݨے، 3.5 سال دے پتر کوں انگل نال لایا، حسین دے سامݨے آ کے کرسی رکھوائی ہے، حسین، میݙی بھرڄائی پئی آندی ہے۔ آہدی، میݙے کوئی موسم ہن ہݨ کرسیاں تے ٻہݨ دے؟ کیویں آئے ہو؟ بی بی آہدی ہے، جیڑھا ماݨ ہئی میݙا او تاں ترٹ ڳئے، جیڑھا آسرا ہئی میݙا او تاں بھڄ ڳئے۔ میں ہاں بیگانے خاندان دی، میݙے پیکے راہندن آذربائیجان۔ میں 3.5 سال دے یتیم کوں نال لا کے پچھݨ آئی ہاں، میکوں ݙسو تے سہی، میں ہݨ کن ونڄݨے؟ شاباش، شاباش، شاباش۔ فرمیندن، توں میݙی بیوہ بھرڄائی ہیں، وݙی ہیں، میݙی ماء دی جھا ہیں۔ اے گھر میݙا نہیں، ایں گھر دی توں مالک ہیں، تیݙا یتیم مالک ہے۔ مرحبا، مرحبا، سوائے غم دے دنیا دا کوئی غم نہیں۔ وت چپ جو کیتی اس نا، بہت گھٹ ٻولے ہا، بس 24 گھنٹے قاسم دی خدمت اچ مصروف۔ ݙوجھی دفعہ اس ویلے ٻولیے حسین دے سامݨے آ کے، جیڑھے ویلے وسدے حسین توں امت مدینہ چھڑائے نا، او میں صدقے تھی پواں۔ تقریباً کجھ مہینے گھٹ، ہݨ قاسم 14 سالاں دا ہو چکا۔ ݙٹھس نا تیاری تھیندی تے پردہ داراں کوں برقعے پیندا۔ قاسم کوں نال لا کے حسین دے سامݨے آ کھڑی۔ آہدی حسین، بھیݨاں کوں نال لا کے عراق ویندا پئیں، منت لا، اساں ماء پتراں کوں نال گھدی۔ کربلا اچ میݙے حسن دی نشانی موجود ہوسی۔ شاباش، شاباش، شاباش۔ میݙے وارث دی نمائندگی تھی ویسی۔ میں نال ونڄݨ دی اپیل گھن کے آئی ہاں جو ساکوں نال گھدی ونڄے۔ شاباش، شاباش۔ ہݨ شاید میں لفظ آہداں، اے ذرا تھوڑا جیہا حوصلہ کر کے ہک لفظ میݙا سݨ گھنو۔ جیڑھے علی آکھے نا، بی بی آکھے نا جو میں نال ونڄݨ دی اپیل گھن کے آئی ہاں قاسم کوں نال لا کے، ساکوں ماء پتراں کوں نال گھدی ڄلو۔ میکوں رب دی قسم، حسین ترائے دفعہ ٻیٹھن تے وت اٹھن۔ فرمیندن، توں امیر پیو دی دھی ہیں تے امیر دی نونہہ ہیں، اوکھے سفر ہن، گرمی ݙاڈھی ہے۔ میکوں رب دی قسم ہے، تڑپ کے آہدی ہے، حسین ناراض نہ تھیویں تے ہک ڳالھ کراں۔ میں تاں امیر دی نونہہ ہاں، جیڑھیاں برقع پائی کھڑیاں ہن، او امیر دیاں دھیاں نئیں۔ اے تاں ایݙیاں پردہ دار ہن، جیڑھیاں نانے دے روضے تے ہی ادھ رات ویلے ویندیاں ہن۔ بھراواں دے پہرے چ ویندیاں ہن۔ علی خود نبی دی قبر دے بھڄ بھڄ کے ݙیوے بجھیندے۔ سوائے غم دے دنیا دے کوئی غم نہ لڳے۔ جوانی ماݨو، جوانی ماݨو۔ بسم اللہ۔ سوائے غم دے دنیا دے کوئی غم نہ ݙیکھو۔ شاباش، شاباش۔ نال تیار تھئے ماء پتر، او میں صدقے تھیواں۔ مدینے چوں ٹری، یتیم کوں نال لا کے حسین دے قافلے چ۔ گرمی آئی چپ، سردی آئی چپ، ݙکھ آئے چپ، تکلیفاں آئیاں خاموش۔ وکھری ونڄ ٻاہوے ہا، رووے ہا رڄ رڄ کے، مگر حسین دے سامݨے، کہیں بی بی دے سامݨے کوئی شکایت تکلیف نہیں، خاموش۔ تریجھی دفعہ ݙاہویں دے ݙینہہ ٻولیے حسین نال۔ کیڑھے لے ٻولیے؟ جیڑھے لے آکھاں چا لفظ، باغ بتول تے لٹ پئی ہے نا، تے قاسم ماء دے خیمے چ رکھے قدم۔ اماں میں قاسم ہاں۔ منہ ٻئے پاسے پھیر کے آہدی ہے، قاسم، میں تاں تیݙی لاش تے وال کھولݨ دی تیاری کریندی پئی ہاں، تے توں اڄاں جیندا ہیں تے وت ماء دے خیمے چ آئیں ٹر کے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ رووݨ دی رات ہے، منگی ہوئی رات ہے۔ ایں رات دی حسین مہلت گھدی ہے، ہک رات۔ ݙاہویں دا ݙینہہ چڑھسی، وسدے باغ تے لٹ پئے ویسی۔ کل کربلا خون دا سمندر جاری ہوسی۔ کہیں دا سینہ زخمی ہوسی، کہیں دے بازو نال کوئی نہ ہوسی۔ شاباش، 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 شاباش۔ کرلاݨے کرو، جیویں کونجاں کرلاندیاں، او میں صدقے تھیواں۔ اماں، اماں یقین کر، جنگ شروع ہوئی ہے تے میں کتنے دفعہ چاچے کول ڳیاں۔ چاچا میکوں اجازت ݙے میدان دی۔ ایویں حسرت نال سر توں پیراں تک میکوں ݙیہدے ہن، میݙا منہ چمدے ہن، فرمیندے ہن، انت علامۃ من اخی، قاسم توں میدان نہ ونڄ، توں میݙے مسموم بھرا دی نشانی ہیں۔ جیڑھے ݙینہہ دا میݙا بھرا دنیا توں ٹرے، میں تیکوں ݙیہداں، میݙی مونجھ بھرا دی ختم تھی۔ تیݙے بعد جو میکوں حسن یاد آسی، میں کہیں دا چہرہ ݙیکھساں؟ شاباش، شاباش۔ بیوہ ماء دا پورھا ہیں، ماء تیکوں اوکھا پالے۔ ساری ساری رات جاڳ کے تیݙی خدمت کریندی۔ ٻڈھڑی ماء دا سہارا ہیں۔ اماں، میدان چاچا نہیں ونڄݨ ݙیندا۔ خیمے چ آنداں، تساں ناراض تھیندے ہو۔ اماں، اماں، اڄ میکوں پک ہو ڳئے، میں یتیم ہاں۔ اڄ اگر میݙا بابا حسن ہووے ہا، نہ میکوں کہیں دیاں منتاں کرݨیاں پئیاں ہوون ہا، نہ میکوں کہیں کولوں سفارش کرواوݨی پئی ہووے ہا، نہ میں کہیں دے اڳوں نماݨا منہ بݨا کے ڳیا ہوواں۔ میݙا بابا ہووے ہا، میں بابے کولوں اجازت گھن کے میدان ڳیا ہوواں۔ یتیم جو ہاں، پھپھی کول وینداں جو چاچے کول میݙی سفارش کر تاں او جواب نہیں ݙیندی۔ عباس کول وینداں جو چاچے تے میݙی سفارش کر تاں عباس منہ ٻئے پاسے چا۔ اکبر میݙی سفارش نہیں کریندا۔ یتیم جو ہاں۔ تڑپی ہے بی بی ام فروہ، تڑپی ہے۔ قاسم! کیا یاد کریسیں بیوہ ماں دے وسائل۔ آ تیݙی اے مشکل ہی میں حل کر ݙیندی ہاں۔ 10 سالاں تریجھی دفعہ جیڑھی حسین نال ٻولی ہے، قاسم کوں نال ٹورس، قاسم جو پچھوں ٹرے نا، بی بی آہدی اڄ تیݙے پچھوں ٹرݨ دا ݙینہہ نہیں، توں ہیں قربانی، قربانیاں مالک دے اڳوں ٹردیاں ہن، توں ہیں بیوہ ماں دی قربانی، توں اڳوں ٹر جو پتہ لڳے قربانی مینا دے پاسے ویندی پئی ہے۔ جیڑھلے ماں پتر ٹرن نا حسین دو، حسین ٻیٹھے ہن کرسی تے، غریب ترائے دفعہ ٻیٹھے ہیے وت اٹھے ہیے۔ فرمیندن، غازی سامݨے ݙیکھ نا، میݙی بیوہ بھرڄائی میݙی غربت دا سامان گھدی آندی۔ عباس جلدی کر کرسی رکھ، میݙی محسنہ بھرڄائی ہے، جئیں میݙے بھرا حسن دے میت اچ میݙی بھیݨی دے رلے تیر چھکے ہن۔ شاباش، شاباش، سوائے غم دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ او سامݨے، آفرین، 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 آفرین۔ حوصلہ، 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 حوصلہ۔ ݙکھا لفظ آ ڳئے، دل قابو کر کے سݨا اے جملہ۔ حسین اٹھن، بھرڄائی ٻہو۔ پتر دے سر تے ہتھ رکھ کے آہدے، حسین، میں ٻہݨ نہیں آئی، میں ٻہݨ نہیں آئی۔ امیر دی نونہہ ہاں، امیر دی دھی ہاں۔ امیر ہے اس نا باپ، آذربائیجان دا بادشاہ، تے امیر دا حرم ہاں۔ ہݨ تیݙے دربار اچ سوالݨ بݨ کے آئی کھڑی ہاں۔ فرمیندن، حکم کرو نا۔ ایویں رو کے قاسم دا چہرہ ݙٹھس۔ تے آہدی، میݙا یتیم جو صبح دی ہر کہیں دیاں منتاں کریندا ودے۔ او میں صدقے تھیواں، ایہو کجھ منگدی ہاں جو میݙے یتیم کوں میدان دی اجازت ݙے چا۔ اے جیڑھا لفظ میں آکھا ہے جو حوصلے نال سݨنے، اوکھا لفظ ہے۔ حسین سر تے ماتم کر کے آہدن، بھرڄائی، سوچ کے قاسم واسطے موت دی اجازت منگ۔ جو شریفاں کوں پتراں دی موت نالوں دھیاں دے اجڑݨ دے ارمان زیادہ ہوندن۔ قاسم دے میدان ونڄݨ نال میݙے ترائے گھر اجڑسن۔ ہک میݙا گھر، ہک تیݙا گھر، ہک میݙی بیوہ دھی دا گھر۔ جیندی شادی کوں ہک رات ہوئی ہے، او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں، ہک رات دی بنری۔ اللہ مان، اللہ مان۔ پتراں دی موت کولوں شریفاں کوں دھیاں دی بیوگی دے درد زیادہ۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ حسن دا لباس پوایس۔ ترے جوان حسین اوکھے ٹورن۔ عباس، علی اکبر، شہزادہ قاسم۔ برداشت کریسو؟ میں اٻاہل چا کیتی ہے، نہیں کریندا اٻاہل۔ جتنے کربلا کٹھے نو شہید ہوئے، او شہید ہن، مظلوم ہن۔ مگر قاسم او غریب ہے جیڑھا اڄاں زندہ ہا تے کفنایا ڳئے۔ حالانکہ ہر کہیں کوں کفن ملدے موت دے بعد۔ قاسم او غریب ہے جیڑھا زندہ ہا تے اوکوں کفن پوائے۔ کیڑھلے؟ جیڑھلے حسین بھرا دا لباس پوائے نا قاسم کوں، فرمیندن، قاسم ذرا سڄا پاسا میݙے پاسے کر۔ حسین نے جیویں میت دا کفن نہیں سڄے پاسوں پاڑا ہویا ہوندا، حسین نے پتر دا لباس ݙوہاں پاسوں ایویں پاڑے چا، کفن بݨائے چا۔ او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں۔ اور اگر برداشت کرو تاں لفظ آکھاں، او کربلا ظلم دا پہاڑ ترٹئی، جتھاں ترائے بنرے کٹھن۔ تساں گھوٹ سݙیندے ہو بنرا؟ گھوٹ سݙیندے ہو؟ جیندی شادی تازہ تھئی ہووے نا۔ کربلا دی جنگ اچ ترائے بنرے کٹھن ظالم امت۔ ہائے ظالم امت، ترائے دلہے کٹھن، گھوٹ کٹھن۔ ہک 17 ݙینہاں دا، ہک 13 ݙینہاں دا۔ جیڑھا 17 ݙینہاں دا اے او سعید ہے، جیڑھا 13 ݙینہاں دا اے او وہب ہے، تے تریجھا او گھوٹ ہے جیڑھا ہک رات دا بنرا ہا۔ میکوں رب دی قسم ہے، تریہاں گھوٹاں دے ہتھاں تے اڄاں مہندی دے نشان ہن۔ شاباش، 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 شاباش۔ مرحبا، مرحبا۔ ترائے شہید حسین اوکھے ٹورن، عباس، علی اکبر، قاسم۔ بعض راویاں لکھے حسین دے چہرے تے موت دی زردی آ ڳئی، بعض لکھے حسین کوں غش آ ڳئے۔ قاسم جیڑھلے ٹرݨ لڳا ہے نا، حسین فرمیندن، قاسم توں میݙے ڳل اچ ٻانہیں پا، میں تیݙے ڳل اچ ٻانہیں پینداں۔ اڄاں 5 منٹ نین گزرے چاچے بھتریجے کوں بغل گیر ہویاں جو راوی آہدے ہک پاسے حسین ڄݨے، ݙوجھے پاسے قاسم ڄݨے۔ فضہ دی ہکل آئی، علی دی دھی جلدی آ، بھرا ای مر ڳئے یا تریم بھتریجا ای مر ڳئے۔ میری سیݨ مدینے دو منہ کر کے آہدی، نانا، دھی دی غربت آ ݙیکھ۔ شاباش، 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 شاباش۔ حسین ٹٻے تے کھڑے، فضہ خیماں دے دروازے تے، ماء مصلے تے ٻیٹھی ہے۔ او میں صدقے تھیواں، قاسم آئے نے ایہو جئی جنگ کیتی ہے حسن دے یتیم، ارزک تے ارزک دے ست پتراں کوں مارا یتیم، ایسے رنگ اچ مارس، دہشت چھا ڳئی ہے میدان اچ۔ شامی میدان چھوڑ کے دوڑ ڳئے۔ کافی دیر سݙیندا رہے۔ کیا سمجھا وے؟ چاچا غریب ہے میݙا۔ کیا آہدے وے جو حسن کمزور ہے، لڑ نہ سڳدا؟ آؤ، آؤ، میں تہاکوں حسن دی بہادری ݙکھاواں، میں حسن دے خون دا وارث ہاں۔ میکوں رب دی قسم ہے، ایسے رنگ نال مارا ہس نا ارزک تے اوندے پتراں کوں جو کہیں کوں میدان اچ آوݨ دی جرات ناہی تھیندی۔ پتہ وے انہاں ظالماں قاسم کوں کیویں شہید کیتے؟ ابن سعد آہدے، نیڑے جیڑھا ویسو، مارے ویسو۔ دور کھڑو ونڄو فاصلے تے، ساری فوج پتھراں دیاں جھولیاں بھرو چا۔ اتنا پتھراں دا مینہ وساؤ جو حسن دا یتیم کمزور ہووے۔ انہاں پتھراں دیاں جھولیاں بھر کے پتھر وساوݨے شروع کیتے۔ حسین دی کیڑھی حالت ہے، کہیں ویلے ٹٻے تے غریب ٻہندے، کہیں ویلے اٹھی۔ آہدن، قاسم دی ماں، دعا منگ، میݙے یتیم تے فوج حملہ آور۔ شاباش، شاباش۔ کہیں ویلے سڄوں پتھر آندا ہے، کہیں ویلے کھٻوں پتھر آندا ہے۔ ممبر دی قسم ہے، حسن دا یتیم جنگ ہی کریندا ودے، پتھراں توں ہی بچدا ودے۔ ہݨ معافی ݙیوائے، ہک بے غیرت عمر ابن سعد ازدی لک کے وار کیتے۔ حسن دے یتیم دا عمامہ ہک پاسے جھݨے، تلوار ٻئے پاسے جھݨی۔ معافی ݙیوائے، قیامت دا منظر آ، زین توں زمین تے آندا۔ انہاں بے غیرتاں 35 ایہو جئے وار کیتے جو بیوہ ماء دا پورا ریت اچ رل ڳئے۔ لاہندیاں قاسم دا منہ خیماں دو پھر ڳئے۔ ہکل مار کے آہدے، یتیم نواز، یتیم سمجھ کے ہݨ لاش یتیم تے آ ونڄ، ہیوی واسطہ ماء دی، ہائے او چا دردا، میکوں آ کے آپ لہا ونڄ۔ حسین آہدن، قاسم، ہر کوئی آپ لتھا ہے، تیݙی کیڑھی مجبوری ہے جو میکوں آہدیں لہا؟ قاسم آہدے، میݙے پھس ڳئے پیر رکاباں وچ۔ مرحبا۔ آہدے، میݙے پھس ڳئے پیر۔ ٻچڑاں دی حیاتی ہووی خضر۔ ٻچڑاں دی، حالے نہیں، حالے نہیں، حالے نہیں، حالے نہیں، حالے نہیں۔ قاسم آہدے، میݙے پھس ڳئے پیر رکاباں وچ، میکوں آ کے آپ لہا ونڄ۔ حسین دا ناں وی، 12ویں دی رات ہے۔ قاسم دی ماں پردے چائی ہوئی ہے۔ ہݨے تھوڑی دیر تک میں تہاکوں قاسم دے سہرے ݙکھیساں۔ میں قاسم دا ڳانا تے قاسم دی مہندی ݙکھیساں۔ ممبر دی قسم ہے، 10ویں دی رات ہے، میں تہاکوں ہک عمل ݙساوݨا چاہنداں۔ مجیب خان، اکثر لوگ میں ݙٹھن جیڑھے آہدن ساݙے پتراں دھیاں دے رشتے نہیں ہوندے، کوئی عمل ݙسو ساݙی اولاد دے رشتے ہو ونڄن۔ 10ویں دی رات ہے، میکوں غازی دے علم دی قسم ہے، اگر دھیاں پتراں دے رشتے اچ پریشان ہے، اڄ وعدہ کر جو میں اڳلے سال حسن دے یتیم دی مہندی ݙیساں۔ ممبر دی قسم ہے، کوئی ایݙا ارماناں نال کٹھے، اڳلے سال تیݙی شادی ٻال۔ آفرین، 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 آفرین۔ حوصلہ، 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 حوصلہ۔ شب عاشور ہے، ہک رات شہیداں دی۔ حوصلہ، حوصلہ۔ مرحبا، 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 مرحبا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ جوانو۔ اڳلے سال تیݙے پتراں دھیاں دے مشکلات رشتاں دے حل تھی ویسن۔ 2001 جݙاں میں پہلی دفعہ کربلا زواری تے ڳیاں، میں ثقلین گھلو، سارے ملکاں چ میں سیداں دیاں زواریاں کیتیاں۔ جݙاں کربلا میں قاسم دا حجلہ عروسی ݙٹھے، او کمرے دی شبیہ کربلا اڄ وی موجود ہے، جتھاں جناب حسین 10ویں دی رات جناب قاسم کوں بنرا بݨایا گھوٹ۔ میں ڳیاں، میں کیا ݙٹھا ہے؟ شہزادے قاسم دا پورا کمرہ میندی نال لیپا ہویا۔ میں ہک مجاور کولوں پچھا ہے، کہیں مزار تے مہندی نہیں، قاسم دے کمرے تے مہندی کیوں ہے؟ مجاور آہدے ثقلین، کربلا قانون ہے، جیں بھیݨ دے بھرا دی شادی ہووے، شادی آلے رات اوندیاں بھیݨاں مہندی تیار کریندیاں، بھرا کوں آہدیاں، اڄاں تیکوں نہ لیسوں، پہلے تھال چا کے قاسم کول آندیاں، آہدیاں، قاسم اٹھی، نوکرانیاں میندی گھن آئیاں نی، تیݙی ماں تاں روندی رہی ہئی۔ قاسم تیݙی ماں دی حسرت پوری کرݨ آئے۔ اے گانے، اے گانے، اللہ مان، ایہو گانے آلا ہتھ ماں ڳلیندی رہی ہئی۔ گانے آلا ہتھ ماں ڳلیندی رہی ہئی، ڳلیندی رہی ہئی نا۔ ݙوہڑا سݨاواں چا، ݙوہڑا، اے مہندی چائی کھڑا گانا۔ جیڑھلے قاسم دے ٹکڑے حسین گھن آئن، ممبر دی قسم ہے، ماں آئی ہے، ہک ٹکڑا چیندی ہے، اکھیں نال لا کے چمدی ہے۔ حسین آہدن، کے بیٹھی ڳلیندی ہے؟ رو کے آہدی ہے، بیٹھی بارگ ڳلیندی۔ ہائے او چہرے دے منہ پتر دا چمدی، حامی میکوں نہیں لبھدے رخسار پتر دے۔ رو کے آہدی ہے، نہیں لبھدا ہتھ گانے والا۔ اللہ مان، اللہ مان۔ آہدی ہے، بیٹھی بارگ ڳلیندی۔ آہدی ہے، بیٹھی بارگ ڳلیندی آں، چہرے دے منہ پتر دا چمدی۔ حامی مجیب خان پراݨے کچھی دے ذاکر اتھائیں ہک بند پڑھدے ہن، آہدے ہن، گانے بندے، ہائے او سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨ اوں پیو ماء دا، جیندے پتر مرن پرنیندے۔ آوازاں دے گانے بندے، گانے بندے، سہرے پیندے۔ ماتم حسین، ماتم حسین، ماتم حسین۔ او گانے بندے، ہائے او سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨ اوں پیو ماء دا، جیندے پتر مرن پرنیندے۔ ہݨ معافی ݙیوائے جو روکا وے دوا سݨ گھنو۔ پچھو ثقلین، بنری کوئی گھوٹ تے ویݨ کیتے یا کوئی نہ؟ بنری ایویں آ جھڑیے، رو کے آہدی بیٹھی ہے، آکھے بنری دل افگار، ہائے میݙا سہریاں والا، بیٹھی روندی ہے زارو زار، ہائے۔ ماتم کرو، ماتم کرو، 10ویں دی رات ہے، ماتم کرو، حسن دے یتیم دا مصائب ہے۔ رو کے آہدی ہے، جے اڄ ہوندا وے۔ کل ہوساں شام تیار، ہائے میݙے سہریاں والا۔ آہدی ہے کل ہوساں شام تیار، ہائے میݙے سہریاں والا، کل ہوساں شام تیار۔ یا حسین، یا حسین۔ آہدی ہے کل ہوساں شام تیار، ہائے میݙے سہریاں والا۔ ٻیٹھی روندی ہے زارو زار۔ ڳانے بندے، ہائے او سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے۔